السلام علیکم۔ واجہ گلائشیں یک دگہ بہرے کسے دادین علی جمعہ زامرانی کتاب بیراہیں منزل گلائشیں وانینی۔ دلگوش کنیں۔ واجہ وتی دیم ء بالیگراب ء سیٹ ء ٹپاس ء بکنت منتوار۔ بالیگراب جاہ نشت، جہانی بالی پٹ کراچی ء نشت۔ بالیگراب کراچی ء جہانی بالی پٹ ء نشت۔ بالیگراب ء مساپر ایر کپت انت۔ دادین ء کراچی والائیں بلوچ ہمراہ بوت انت۔ امیگریشن ء آتک انت۔ مردم دو لین ء قطار ات انت۔ دادین یک لینے ء بوت، بلوچ دومی لین ء بوت۔ دادین ء وتی پاسپورٹ امیگریشن ء آفیسر ء دات۔ آفیسر ء پاسپورٹ پچ کت، تاک تاک لٹیناں کرت، تاک تاک لٹیناں کت و چارتی۔ آفیسر ء پاسپورٹ ء تاکانی تہا ہچ مہر ٹپے نہ دیست۔ آئی ء چہ دادین ء جست کت کہ ہاں بلوچ صاحب، تو چہ کجا پیداک ئے؟ دادین ء پسو دات کہ من چہ دبئی ء پیداک آں۔ آفیسر ء پد ء جست کت کہ تئی پاسپورٹ ء ہچ مہر ٹپے پر نیست، تو چہ کجام راہ ء دبئی ء شتگ ئے؟ آئی ء پسو دات کہ من گوں لانچ ء دبئی ء شتگ آں۔ آفیسر ء پاسپورٹ ء پد ء دادینی دات کہ برو آدیم کرسیانی سر ء بنند۔ تو دزی ء چہ لانچ ء دبئی ء شتگ ئے۔ دزی ء روگ ء جرم انت۔ دزی ء روگ ء جرم انت و جرم ء سزا قید انت۔ دادین بزگ بزگ ء شت، شت و دیمی کرسیانی سر ء نشت۔ بلوچ ء چارت کہ منی ہمراہ کرسیانی سر ء نندارینت۔ بلوچ ء لین ء یلہ دات و آتک دادینی جست کت، ترا اے حرام واریں آفیسر ء چیا اد ء نندارینتہ؟ آئی ء پسو دات کہ من دزی ء چہ لانچاں دبئی ء شتگاں۔ اے پاسپورٹ من دبئی ء گپتگ۔ اے پاسپورٹ ء مہر ٹپ مان نیست۔ بلوچ ء گوشت، تو جڑو پکر مکن، تو جڑو پکر مکن۔ تئی کیسگ ء سوریں صدی گوں، سوریں صدی گوں ڈولداریں واجہ کلاکلی ء مان۔ ڈولداریں واجہ کلاکلی ء مان۔ آئی ء پسو دات، ہو، منی کیسگ ء سوریں صدی مان۔ بلوچ ء درائینت، پنچ سوریں صدی پاسپورٹ ء تہا مان کن، پدا لین ء بوشت۔ دادین ء پاسپورٹ ء تہا 500 کلداری مان کت، پدا لین ء بوت و بلوچ ء آئی رند ء اوشتات و دادین ء پاسپورٹ ء پدا امیگریشن ء آفیسر ء دات۔ آفیسر ء چم چست کرت، آئی نیمگ ء یک برے چارت و پاسپورٹی پچ کت، تاکانی لٹیناں کت، بلے چمی پہ سوریں صدیاں کپت انت۔ یک برے سٹ کت و کلاہی ایدم آدیم چارگ ء لگت، چمی روژنا بوت انت۔ آفیسر ء درائینت کہ بلوچ صاحب، تو باز دانائیں مردے ئے۔ تئی پاسپورٹ ء تہا تئی سرمچاری ء گنداں۔ دلوں مجبور کنت تئی پاسپورٹ ء مہر ء ٹپاں مان بہ بیت۔ آفیسر ء چم روژنا بوت انت و دادینی پاسپورٹی سرا مہری جت و پاسپورٹی پدا دادینی دات۔ بلوچ ء درائینت، من ترا نہ گوشت کہ اے سوریں صدی تئی پاسپورٹ ء مہر ٹپ ء مان کن انت؟ اے عجبیں ملکے، اگاں ترا اے کلاہی سہریں نوٹ کیسگ ء انت، تو ادا مدام واجہ و میری میرے و تئی کار ہما دمان ءَ انجام بیت۔ دادین ءُ بلوچ ہمراہ بوتنت و وتی سامانانی گورا شتنت۔ سامان پیسرا اتکگ اتنت، لفٹ ءِ سرا چکرگ ءَ اتنت۔ آہاں وتی ساماناں دست گپتنت و بلوچ ءَ چہ دادین ءَ جست کرت، واجہ، اگاں ترا ریڈیو، VCR، VCR، telephone گون؟ دادین ءَ پسو دات، واجہ، من دو سانو ریڈیو من گون انت و دگہ منی جند ءِ گد و سابون، ٹیکی ٹکر انت۔ ٹیکی ٹکر انت۔ بلوچ ءَ درائینت، واجہ، وتی پاسپورٹ ءِ تہا پنچ دگہ سوریں سلی مان کن و آ دیم ءَ اسپیت پوشاک ءَ گندئے، چو حرامیں ہنزیر ءَ اوشتاتگ۔ من و ترا چارگ ءَ انت۔ وتی پاسپورٹ ءَ ہمیشی ءِ دست ءَ بدئے و آ منی تئی پاسپورٹاں چاریت۔ مئے سامانانی سرا اسپیتیں چاک جنت۔ من و ترا روگ ءِ اجازت دنت۔ دادین ءَ 500 کلدار پاسپورٹ ءِ تہا کت و اوشتاتگیں کسٹم ءِ آفیسر ءِ دست ءَ دات۔ آفیسر ءَ پیسر ءَ دلگوش ات کہ واجکار ءَ پاسپورٹ ءِ تہا دلوشیں چیز مان کرتگ۔ آئی ءَ پاسپورٹ ءِ دپ ءَ پچ کرت ءُ چمی پہ سوریں سلیاں کپت۔ دادین و آئی ءِ ہمراہ ءِ سامانانی سرا چاک ءِ نشانی جت۔ بلوچ ءَ دادین ءَ گوشت، زوت بیا ڈن ءَ، زوت بیا ڈن ءَ در کائیں۔ سامان دستی آستین گاڑی ءِ سرا کرتگ انت و بلے اے آسنیں دزگاڑی تیلانک دیگ برگ ءَ برے یک دیمے روگ ءَ ات، یکے پادگی پرشتگ ات۔ برے آسنیں دزگاڑی تیلانک دیگ ءَ برے یک دیمے روگ ءَ ات، برے یک دیمے، یکے پادگی پرشتگ ات۔ دادین ہمت واری چہ بالی پٹ ءِ گیٹ ءَ در آتک، بلے بالی پٹ ءِ گیٹ ءِ دپ ءَ مہلوک چو لولک ءَ اوشتاتگ اتنت۔ 10، 12 کس یک پارگی آہانی دیما در آتک و گوشئے زاناں اے مردمانی سیاد و ہیش انت۔ ہر کس ءَ اے مردمانی سامانانی کر گپت کہ واجہ گوں من بیا، من ترا وشی و سلامتی سر کناں۔ آ دگہ گو واجہ شما کجا رویت؟ من شمارا رسیناں۔ اے اناگتیں چپ و چاگردی دادین ءَ حیران و ہبکہ بوت، بلے بلوچ ءَ کوکار کت، اے درستیں مردم ہکل داتنت کہ ما شمے موٹر و ٹیکسیاں نیائیں گوں۔ مئے وتی موٹر آتکگ و ما ہمد کراچی ءَ نندوکیں مردمے۔ شما وت مئے واستہ دلسیاہ مہ کنیت۔ بلوچ ءَ پدا اے ہجوم ءَ ہکل دات۔ مردم یک یک بوتنت و آ دوئیں چہ ہجوم ءَ در آتکنت، یک کر ءَ بوتنت۔ بلوچ ءَ یک ٹیکسی والائے توار کرت، ٹیکسی والا آتک۔ بلوچ ءَ گوشت کہ ما گریب شاہ ءِ قبرستان ءَ رویں۔ کرے ماترا 250 سوریں کلاہی کلدار دئیں۔ ٹیکسی والا راضی بوت، سامان ٹیکسی ءَ کت انت و بلے دادین ءِ دل ءَ پکرمند بوت کہ اے بلوچ گریب شاہ ءِ قبرستان ءَ چون کنت؟ آئی ءَ گوں بلوچ ءَ گوشت کہ واجہ، من ءَ ہرشی ہوٹل ءِ مارکیٹ ءَ روگی انت۔ تو اے ٹیکسی ءَ قبرستان ءَ برگ ءَ ئے؟ بلوچ ءَ پسو دات، تو ہچ دلتپرکہ مہ بو۔ منی لوگ غریب شاہ ءِ قبرستان ءِ کش ءَ انت، نزیک انت۔ من ترا ہوٹل ءَ روگ ءَ نئیلاں، تو منی مہمان ئے۔ من ترا وتی گس ءَ براں۔ دادین دلجم بوت۔ ٹیکسی روگ ءَ ات کہ دیم ءَ پولیس ءَ راہ بستگ ات۔ ٹیکسی والا ءَ گوشت، واجہاں، پولیس ءَ راہ بستگ، شما ڈنی ملک ءَ چہ پیداک ات۔ اے پولیس وتی چاہ ءُ پن لوٹی۔ اگہ نہ، گڑا شمارا پولیس ءِ کارگس ءَ برنت۔ اود ءَ شمارا زیادہ ملام ءُ شلام کن انت۔ بلوچ ءَ پسو دات، ہو، اے کراچی ءِ پولیس سکیں حرام وار انت۔ اگہ اے کلاہی سوریں سدیاں مہ گند انت، مارا پولیس ءِ کارگس ءَ برنت، مئے ساماناں دزنت، بلکہ ہم حکم نمبر 302 کانود ءِ رد ءَ مارا ساد ءَ گٹ ءَ لوپ کن انت۔ دادین ءَ یک سدی یے چہ وتی کیسگ ءَ در کرت ءُ بلوچ ءَ دات۔ آئی سدی ءَ ٹیکسی والائی دست ءَ دات۔ پولیس آتک ءُ چہ ٹیکسی والا ءَ جستی کت کہ شما چہ کجا پیداک ات؟ ٹیکسی والا ءَ پسو دات، سرکار، ما چہ بالی پٹ ءَ پیداک ایں۔ ٹیکسی والا ءَ سدی پولیس والا ءِ دست ءَ دات۔ سوریں سدی ءَ، سوریں سدی ءَ وتی کارے، وتی گرمی پولیس ءِ دست ءَ لگت۔ پولیس ءَ سرکی جت ءُ اشارہ کت، شما برویت۔ ٹیکسی ءَ حرکت کت۔ او واجہ، تام بہ وانیں، گڑا آ کشتر بانداتی وانیں انشاءاللہ۔ ساعتے رند گریب شاہ ءِ قبرستان ءَ آتک انت۔ منتوارم واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔